بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، عید the second ݙینہہ مبارک ہووے۔ اڄ وی موسم ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اور تساں ݙیہدے پئے ہوسو کہ اے پتہ نہیں کیڑھی جگہ تے پہنچ ڳئے۔ اے سامݨے کماد ہے، اتھاں آصف بھائی لائی کھڑا ہے پاݨی، تے او ہݨ تھوڑی دیر تک ڳیا ودے اپݨے گھر، ہݨے آ ویندے۔ تے بعد انشاءاللہ اوندے نال ہی ملاقات کرویندے ہیں۔ تے جنہاں دوستاں ہالے تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، براہ مہربانی سبسکرائب کر گھنو۔ ول شروع کریں پئے اڄ دی مزیدار ویڈیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے آصف بھائی؟ ٹھیک ہو؟ تیݙا کیا حال ہے؟ کتھاں ہے یار؟ میں آکھیا اتھے پاݨی لائی کھڑے، اڄ عید the second ہے۔ میں بس پاݨی ہݨے نا ہک کیارا ولا کے نا ڳیا۔ اچھا۔ ہاں جی۔ او اتھاں ہی تلا ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ یعنی کہ او سامݨے پاݨی جیڑھا ویندا پیا، اینڈ تک ویندا پیا؟ جی جی، بالکل اینڈ تک ویندا پیا۔ اور سݨا، اڄ دی کیا مصروفیات ہے سیکنڈ ڈے عید دا؟ بس میں کہ پاݨی تھوڑا لا کھڑا ہوں نا۔ اچھا۔ اپݨی ایکٹیویٹی ہے، میں کریندے ودے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں، اور سݨاؤ؟ اللہ دا شکر ہے۔ موسم تاں اڄ وت ماشاءاللہ بڑا ہی زبردست ہے۔ بس بارش تاں نہیں آئی نا۔ اچھا ݙیکھ، شہری بچے تاں کتھائیں نہ کتھائیں آؤٹنگ تے ویندن، اساں دیہاتی بیچارے، اساں دیہاتی بیچارے یقین کرو عید the second day تے کتنا ظلم تھیندا پیا آصف بھائی نال کہ پاݨی لائی کھڑا ہے اپݨے کھیتاں دے وچ۔ میں تیری نا آؤٹنگ دا ہک انتظام کر چھوڑا ہے۔ کیڑھا؟ پتہ ہی کیڑھا؟ ہاں۔ میں ویندا پیا گھاہ کپݨ۔ اچھا، گھاہ تے آؤٹنگ تھیسی۔ ہاں، گھاہ کپیندے ہیں تے تینوں گھاہ، اڄ تیری گھاہ دی تے سٹیندے ہیں۔ اساں سیکنڈ ڈے اڄ عید دا وش کریندے پئے عوام کوں کہ نہیں؟ کافی وش۔ آ ونڄ یار۔ ہاں۔ میں پہلی وار آیا نا، اے کھجوراں تے نا بالکل گھٹ آئی۔ اچھا۔ پھل میں سمجھا بھئی چیسن نہیں اس واری۔ اس وار ماشاءاللہ کھجوراں تے چنڳا پھل آ ڳیا۔ کھجوراں کھاسوں اس دفعہ انشاءاللہ۔ ضرور، ضرور۔ اچھا، اے کتنا چکندر ہے اتھاں؟ 1 کلہ، 1 ایکڑ۔ 1 ایکڑ؟ ہاں۔ نہیں یار، 2 ایکڑ ہوسی، کافی پھیلا ہوئے۔ اے آدھے کلہ تیار ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا لطیف بھائی۔ اتھاں تساں پرفارمنس ݙیندے پئے؟ یار، ساݙے دیہاتیاں دی کوئی زندگی کونی سچی۔ کوئی لائف نہیں، حقیقت ہے۔ بالکل۔ کام، کام اور ہر وقت کام۔ مطلب، اے او چیز اساں نہ کروں تاں وت روٹی نہیں لبھدی، صاف ظاہر ہے۔ روٹی دا مسئلہ نہیں۔ جنہاں کھاوݨا ہے، انہاں دا کیویں گزارا چلسی؟ اے تاں ݙیکھ نا۔ ہاں، یہ تو ہے۔ امید کریندے ہیں تھانوں اڄ دی ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اچھی لڳی ہے تاں لائک کر ݙیسو۔ جنہاں دوستاں ساݙے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب وی کر ݙیو۔ تے ساکوں دعاواں وچ یاد رکھسو۔ انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔